نتوم زيت فلتوني سمي أقل أمانيل كنفات يبهل أنا سمي فانيل أرجع يبهل سناي يبهل حوخم سناي هيدا سلاسي يبهل شالوم سلام أملاخن أجاقوي تايسوس كريستوس مس كل خاتكم يخون نا إجزابير بيت السب فقرات حوات كل خاتكم سدرا بيت أما اللي على متركبوا زي نجبرو زلنا أقل قلوت ويكاني بانل ديسكشن نايق على أملاخ كل سب كتكم كلاتنا دما متحف قدس كم زبلنا كلاتنا ناب حبرة أمنت ناب فلتة ودع أملاخ ناب أخل سبعي ناب لك عملات بتحنا كريستوس كساعة نبت سحيلو تجبر أقل قلوت لمهنا سجا كريستوس ملأت من أنت خنكونيلو نقال يوم هواريات نقال يوم نبيات نقال يوم وانجيلاويان نقال يوم قاسوت نقال يوم مهاران كم ذهبه نحنا دما بتزلنا نسب كافت فلتة حبرة ناب فلتة ودع أملاخ نمعباي تزلنا نحواتنا نمكفالنا نتينا زلنا يسوع كريستوس قويتاي رقتني كابزي نجبرو بانل ديسكشن مزم عبيتنا أملاخ سبات أزينا خم نتكم رقتني مهنياتو بزح تبقى كم زلوا بزح فرز زلوا عبيتنا أملاخ سباتهم كبرنا يسوع يخون مهنياتو نحنا نزي جنريشن بركات لنا سلنا أمن نحنا نايز جنريشن بركاتنا لنا سلنا أمن كابانا دم تكافل ونجر لكم بتحتنا بتعمينا نفكركم بتعمينا نفتوكم بتعمينا نخبركم مور ريسبكت على أباخاتكم كسع مود داتا بتسموا واحد كاتاتولنا بفقر أملاخ نمحتناكم أزيكم بركاتكم ناب برنامجنا نأتولنا خبرنا يسوع يخون نملخ كبري خلنا يسوع قويتاي أبرزحات أبرزح لبزح جزء أب منفساوي وطنا خم كريستيانات ولا هو ربولوس كم يقوله قلعة خلقه كم قلعة تزاربكو لب قلعة نبرني بالحقيقة كل جزء أب جزء منفساو قلعنا كل الناس أب قلعة ملخ زنبرنا ملخ ختان حجز لنا أب قلعة ملخ زلوا ملخ ختان يفلالي نعملت أنا خم إكزامبل إن حرامتي متحف قدوس نعي مجمرة أزوي زفرهنا نيرو كم فروس تلعلسي زنبابا مثلنا النير كم زبكة نتقال راح انت تقبره بكة مس نتقال سي مس نفسي إذا نتأطره نير أنس نزقال بقعده أنس كم زدي سلازبل زنبركم نتقال نت متحف قدوسي كحزاي كله ده حرد ما لازم متحف قدوس كحزو مش جمر كل ما خن بابا مش جمر كل ما بفلا يقولي كده عندنا خن بكله تاريخ كل اسمعني كم تاريخ كم سيل بقى أبراهام إسحاق يوسف قال لنا بلنا ننببونير بقى مشالو متحف قدوس أب متحف قدوس زلنا أملاخ خطابتنا يقدم زنبرسي بدا عم بقى زورة دي معناته تقال أملاخ زي كنت وريدوسي تناتنا سنة حساب زورة دي مخنياتو نحنا كاب هايمانوت ويك أنا كاب تايد بحر سلزمت أنا كاب تاي مالتهم بحر بايتاس سلزمت أنا قال أملاخ بتعني زفرة زي كرب تزي نتيخة تزي تقدس كاب ولا حتى زي غير كاسي نزقال كم زي تحزو ندا بلنا تماهرنا مزينا هو يبزخ بزع انتي لكاس متحف قدوس لنا بركة أملاخ خطاب قال أملاخ زنا بركة أملاخ خطاب غير ما كاينو كنت سمحك بتدحر بايتنا كقال بيت لازم أنا ብዙ ጊዜ እግዚአብሔር ካብ ሰባት አርሒቁ ውልስ ሰባት እግዚአብሔር ዝፈልጡ ነገር አላምና ስለዚህ ነጥቃል አምላክ እንደህዳ ክንርድኦ ንኽእል ክነምቦ ንኽእል ናዕባና አድረስ ተገይሩ ተጻሕፈ ምዃኑ ዝፈልጥና እግዚአብሔር ክፈልጦ እዩ ዛሕለ ካብቲ ናይ ጸላይ ክፋት እዩ ስለዚህ እነ መጽሐፍ ቅዱስ አዚኹም ፈርሆ አዚ ምስጢራዊ ቃል ብሩህ ዘይኮነ ቃል ዝተወሰኑ አገልግሎት ተባሂሎም አብቲ ቤተ ክርስቲያን ወይ አብቲ ለለያ ቤተ እምነት መራሕቲ ኮይኖም ተሸይሞም ዘለው ንዕኦም ጥራሕ ዝምልከት ንሶም ዝበሉኻ ጥራሕ ክትገብር ትኽእል ሰብመን ብቕርበት ተቃል አምላኽ ህይወት ከበካ ኣዝዩ ብኽርዳእና ዝኽእል ነገር ተጻሕፈ ምዃኑ ከይተረዳእና ኣዝና እንዳፈራህናዮ በቃ ዝቐትለካ ገሃነም ዘእትወካ እንዳመሰለካ ዓቢ ፈራራካ ሰብሲ ክገርሙ መጽሐፍ ቅዱስ ነተን ህይወት ዝህባ ቃላት ሓደ ኣብ ህይወት ዘይመፀሰብ ነተን ህይወት ዝህባ ቃላት ዘይኮነ ዝፈልጥ ነተን ናይ ፍርዲ ቃላት ዝፈልጥ መጀመርያ ስለዚ ንመጽሐፍ ቅዱስ ይጸልሙ
جهنم رأيوها مسبق أسبات شعوب وفؤاد قوميو حدقات تقول حسوت نبات حقيقة نبات كيف لقص حسوت نبات فعلا لذي مصحف قدوس كم حدا مفرع كم حدا نسبات كردو زي الحلقة نخدم له غيرنا خنقصو غيرنا يبقى مالتي بتعم جل اسكي سني حويك اسكي بزعبا مصحف قدوس زنبرك املغاقط حجي كونه زنبرك يا ثانك يو يا محوي يا كم كابز زبلكم استفلي حسابك يبلين جن مصحف قدوس بت زعبا خالو كتب خلخه افتن صحفات هيوت كم زلو ايكونن زغلصلك ولا قلقل يذكر انا ملسيله علالاتيو مصحف قدوس كم متراس ويكا اب تدقسلو بوتا اخميتك نسو زكالا خللك ايو اتي حزنا يزعبناسي اسو اب عراتك تقمطو خلخمو شعو اتي مصحف قدوس انتلكاس كافتي ناي دقاس حلمي كيتبهذب يكالا خللك which means كمزي كم ناي صلمات زبلس كم زكالا خللك اندا سمعنا اين عبينا بتزاوار كم زي تنكف كتمرمرو زبحال كم زي بلكا بتخكل جن نسي كونه تحسب جن قدم حجز نبرنا اطامامتا نمصحف قدوس قرب كبدي بلي اب حج خون كاختريو كالا حسابيو بتشعو زنبره جن ازيو زخبدي ابرمالي زقمتيو اب عرات زقمتيو جنا زين بب معناتي انا ناي قدم حج خذكر تخوينه ازيتات يذكر افتي صبق زبلكم ونسخم معناتي ان كابت زبلكم حسابس استفلي حسابس يبلي سني حوين دابلس انت يذكر صنحي اب غزانا نيرا ناي قدم مصحف تا مصحفسي كاب زي متنكاف استلعلسي ابت لعل مسديبت انده بدورونا مليا بقى تقميطه فصوم اي تقربانيها نمنتاي تلكاني كم زي حجي سني حوي كبلو صنحي مصحف قدوس زخونه وي قشي وي ابات نفسخ انت زي مخنات بزحنا خاب اورثودوكس باك جراوند لازم مصحف اغاطما انا خاب اورثودوكس باك جراوند يبت حجي ابات نفسخ وي تقشي تزي غنصيلوا وي كاني تزي يبرهلكا مصحف قدوس سقيل كان صابيلكا العلا بيلكا زينبب كسع مخانيو تردينا صن حجي كلاتنا بخمس عينت سيتويشن متينا املاخ ردينا محلت املاخ بزحلنا كن حجي قال املاخ فليط ناس بزعبا قال املاخ كان الزرارب قويتا دغ بزحلنا بس قدام حنت منالك خساك اي محل قدام غزاوت ناسي اغاطامي تا دعبنا لخبابي وقت قبل مصرغيا بغير خمس كت كاب قدمت ان مريم بتكسنا اوكي من ساعتنا ناينسنت يوتالو تحسو تتصاوز يا دي تي مصحف قدوس بيت كريستيان منفساونت كم نوسنات سبات زملكت روح هيوت غيرو يعبينا تزعبنالو باك جراوند تحبرتسب هايمانوت زحق زي كنفرون كنحاون يبلنا يا لذي انت ينقبر نيرنا نحدنا نجارق نحسو نلاقص ابتقابل سنك بتحكنا عند مريم كنت ابتخبا بدا يحسو يا او مسحك يقدر حقي جز غونه نجر حديقه وي حدا ديركا تصنيكا انت مصحف قدوس كتحزاهم ديبلك سبب ما عسيخنا تصنيتا مصحف قدوس زي غنصيلو لذي خمزي غيرو نتهياو قال نتيوت قال ايهم يم كمان يا يقرمي اذا خفرسالو خا من سينا بالطعمي يا ابزانا يفان حويسي بطعمي كمزي سب كزارب كله ناي غزار اسو زمصكا برهان الله حسابات مالتي حجي دس بلنسي بزعباتن هيوت افتن قالاتين كابز غرمك اكل مصحف ايترخبنيخ غنا بزعباتن هيوت معرخ اندي سيطان نأمرو شفين ولوس تعذب مالتي حجي مسبرهلكا معرخ اندي نأمرو سبات سيطان عطي ولوسي بطعمي تستوعل سلازي افتن صحفاتيخا كريستوس كترخبو افتن صحفاتيخا بزعبا املاخ تفلط
أفتن صحفتها كله بقى ولا مدري كم جمرتان كسامو داتهم كله سي زعبا تامت صحفيات نقرك قنا نسا أي تتحزنيا نسا أي تتنكفنيا بتي دحر بايتا زنبر مالتي نسا خا أب عراتك ويا برمالي أتخون مالتي كم تزولكم بزيكا كش ويحالك كجرمك أسنيش حوي أبتخت بلوتسانح كمان الوقت والساني تلاتين أب زمانات كل سيطان لسبات كبي وتعمل خنخر حقوم اندا عيوه متصلت أنا تاكتيك انت لو نزام مصحف قدس كم سبات مرحلة يس ممت تي تاريخ بيت كريستيان تسلمات تبعي لوز في الزمن داركي ايش يا إذا مصحف قدس زيادة قبيرات اللوز نبر اوكي نوس سنات سبات طرحت ملكة مخانا ردانا تاريخ مخلات من بنتي سلازي إذا مصحف قدس نفس سبات الصحيفة نعم سبات أدرس تجار وقام أسبات الصحيفة نأمر سبات الصحيفة سيدان جن كان تخلون له تسنة على كل زمن إذا مصحف قدس أوصيه أف تاريخ سنسوي بهيل كهنات راح دبلو منبر سب بغت تأخذ مصحف قدس في التذكرة كان صغير إذا حق إذا خير الدعية على سواء كل زمن لذي أتي أبتزعبينا بيت أمنتي خونا أبتزعبنا يحبرت سب بس أنا لما صحف كل زلوا جنزابة عزيو فوس زليو عزيو مستخل زليو كل من أسينا لما صحف زغم بخلي عبز مصحف زلنا حدار زخون تبالو واو كونسلي ما مصحف زيا in fact successful زخون كاسب كتكون واو بدعمي حجز مصحف بدعمي amazing thank you ونت يسوع قويتاي كبرني يسوع يخون قويتاي بارك كابزي سنة حوي فان حوي كله تصنحو أنا ونزبلكو حساب أزي بقى درجة أبزح حزبنا زلوا حتى الملسي مهناتو بس إحنا كم زعينة هواتي نازل إحنا نملك كبري كله تعذبتنا لما خابز اللي عليه فليز بلا حساب انت ليكم أبكم من صحف مهناتو أبكم من تتصحفكم خلوا سبات دما كم مهاري خولي مهناتو كاب جيجانا كاب انتايد كاب جيجاتنا كاب صحتاتنا مغنياتو نحنا كاب استفلالي عينت بهلن هيمانتون سلازمت انا بزح ነገር ሒዝنا ስለንመጥ ማለት ሕጂ نحنا ድማ ኮመንት ድማ ክንጽበየኩም ኢና ናትኩም ሓሳብ ኣብ መጽሐፍ ቅዱስ ዝነበረኩም ኣመለኻኽታ መጽሐፍ ቅዱስ ዝነበረኩም ኣረዳድኣ ባንቀውታ ክንጽበይና ክትሕብሩና ማለት ክብርን ኢየሱስ ይኹን ጎይታ ኢየሱስ ዘመን ህይወትኩም ይባርኽ ኣዝይኹም ብሩኻት ይኹን ሰብ ብዙሕ ግዜ ንመጽሐፍ ቅዱስ ወይ kana ቅዱስ ጽሑፍ زغدس صحف كنت عاتو يزبلنايو قاليو يفرهو قاليو زيتن كافي مسلو قاليو قالخ نملص احنا اوكي بمسرت مصحف قدس ويكا بمسرت قال املاك زي قال املاك انتاي منناتو قالايكا بخمي مغدي تصحف قدام اجلسكي قال املاك من تاي قال املاك زعبا قال املاك زلنا مردا كبرن يسوس يخون سكسنچ حاول ديسكاس كنقبلنا كلاتنا اوريدي افت علاماتنا يسوع كريستوس غويتاي كبرن يسوس قال املاك كنبل كلنا قال بحافشا قدمتي نفت حساب انت اتي سوسان شدشن صحف وكا تا مصحف حيزاتو زلا بولي كيدان 39 كوم دم حدش كيدان كا 27 زحازه مصحف كبر زخونه مصحف ስለዚህ እቲ ቃል አምላኽ መን ይኽንብል ኮለናስ መንፈስ አምላኽ ዘሐለፎ መንፈስ አምላኽ ዝነፈሶ ጽሑፍ ማለት ካብ እግዚአብሔር ዝወፀ ባዕሉ እግዚአብሔር ዝኾነ ቃል እጂ ቃል አምላኽ ስቕልና ከም ካልኦት ቃል ወይ ከም ካልኦት መጽሐፍቲ ኣይንሪኦን ኢና ካብ ኩሉ መጽሐፍቲ ፍልይ ዘብሎ بعلو منفس إجزابيهر زلوا صحف سلزخنا مالتي. سلزي قال إجزابيهر كنبل كلنا نورمال قال يكونن. بتقال نا إجزابيهر عالم تفتيرة بتقال نا إجزابيهر إزنري أزلنا كله مالتي كون كوينو يسوع كريستوس بيتاعي. even when نزقال الزون كتصحفوا خلوا قدسان سبات كاب أمورهم أيكونن صحيفهم كاب سمعتهم أيكونن صحيفهم وي كاب سيطان تمليئهم أيكونن صحيفهم كاب منفس أملاخهم تمريحهم منفس أملاخ توقعت أتصيروا من تايجيرهم صحيفهم سلازي قال أملاخ كنبل كلنا كم لمدي كنا قال أملاخ نبله انت يزقبري اتقال زفتري بعلو خانتاي أملاخي
ቃል ስለዚህ ባዕሉ ዝኾነ ቃል እዩ እንታይ ዱ ዋላ ኣብ ወንጌል ዮሐንስ 5 ኩላህና እንፈልጦ ቃል ክኸውን ይኽእል እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኣብዘን ጽሕፈት እዚአን ኢሉ ኢዛረቤት ቃል ያ ኣብዘን ጽሕፈት እዚአን ህይወት ትረኽቡ መሲልኩምስ ትመራመሩለኹ ኩለን ግን ብዛዕባ መን እንዛረባ ኢሉ ብዛዕባ ኢየሱስ ኣምላኽ ዝኾነ እንዛረባ ክብርን እግዚአብሔር ስለዚ ቃል ኣምላኽ ክንብል ኮልና ኢየሱስ ቃል ኣምላኽ ክንብል ኮልና መንፈስ ቅዱስ እዩ ስለዚ መንፈስ ቅዱስ ተቋጻጺርዎ ይጽሓፍ እንተሎ እቲ መንፈስ ቅዱስ ካብ መን ዝወጽኢና ንብዘልና ካብ እግዚአብሔር ናሓደ ሓዊ ወይ ከዓ ናሓደ ካህን ወይ ከዓ ናሓደ ንጉስ ተቋጻጺርዎ ዝጽሓፍ ማለት እዩ ኣብ ኣኹስኸላ ዝደሊ ግን ከም ተወሳኺ ጥቕሲ ክነምጽእ ንኽእል ኢና ግን ብዘመነ ብሉይ ኪዳን እዩ እቲ ጽሑፋት ኢሉ መብዛሕትኡ ግዜ ኣብ ሓድሽ ኪዳን ዝጠቕሶ ማለት እዩ እተን ጽሑፋት ክብል ከሎስ ኩልነስ ንመን ዝጠቕሳይን ነተን 39 ዝጠቕሳይን ሉቃስ 24 ኣለና ከምኡ ካልኣይ ጴጥሮስ 1 ካብ 19 እንተኸይና ክንረኽቦ ንኽእል ኢና ካልኣይ ጢሞቴዎስ 3 እንተኸይና እውን ክንሪኦ ንኽእል ኢና ምዕራፍ 3 ካብ 16 ተሪእና እዮም ከምኡ እተን ጽሑፋት ዝብለን ዘሎ ነዚ ሓድሽ ኪዳን ዘይኮነ ነቲ ብሉይ ኪዳን ዝነበረ እዩ ኣመልኪቶም ዝገልጽዎ ማለት ስለዚ ንሱኻ መንፈስ ኣምላኽ ነፊስዎ ካብ ኣምላኽ ዝኾነ ጽሑፍ እዩ ቃል ኣምላኽ ክንብሎ ዘድፍረናኻ በዚ መንገዲ እዚ እዩ ኣነ ከም ሰናይ ቃል ኣምላኽ ማለት እዚ ኮይኑ ይርድአኒ ኣምላኽ ክብሪ ይኹኖ ጎይታ ይባርኽካ እስክፋኒተከ ቃል ኣምላኽ መንነት ቃል ኣምላኽ ክብረን ኢየሱስ አሜን ጎይታ ይባርኽ እግዚአብሔር ይመስገን ሰማይ ሐወይ ገልጾልኝ መጀመሪያተን መሰረታዊን ክልተ حتوتات قال أملاخ استنفاس እግዚአብሔሪ قال أملاخ منفسيو ህይወት ድማይ እዚያው እንግዲህ ዮሐንስ ጎይታ ተዛረበ እዘን ቃላት ዜና ህጎኩም አለሁ መንፈሴ ህይወት ድማይ በመንፈስ ቅዱስ ተመሪሑ ቅዱሳን ሰባት ዘጻሐፉ ወይ እቲ አውሽ ተቃለ ዘሎ ንመንነት ቃል አምላኽ ዝገልጽ ንውስጥ ሕቶታት ግን ብዙ ተፈናለይ ክንገልጾ ንኽእል نعمت قالي هياون مسلطن يلو كمتي زناب كاب سماي مزيلو نمريت كيت لليلو موعيلو لزرعي زرعي تقلب كيهابن هاي لذي قالي سيلو كيسلطه ناوي يملسني نبتوم زامنون هيوت نبتوم زي امنو قال فردي قدن يزسلط قال قال ناي سبات قال ناي سبا سلطانات قال سلطون هيكون قدنا هيكون دسلت ابز تقبلوا وي دسلت ابز يتقبلوا غنا يسلطني لا እግዚአብሔር ቃል ግን ሐንሳብ እንደካ በአፍ አምላኽ ወጽዩ ابز زي تقبلوا وي يسلط ابز تقبلوا وي يسلط ابز يتقبلوا نفرد يسلط ابز تقبلوا خاني ህይወት يسلط ስለዚህ እግዚአብሔር እንታይሎ ቃሌ ህያውን መስለጥን ይሉ ስለዚህ ቃል እግዚአብሔር ህያውን መስለጥን ቃል እግዚአብሔር እስትንፋስ እግዚአብሔር ቃል እግዚአብሔር መንፈስ ህይወት ድማይ ካለ ምናልባት ደስ ዘብለን ቃል እግዚአብሔር ቃሌ ሲከምቲ ነኸውዒ ሓሸምሸም ዘብል ሞደሽ ዋው አሜዚንግ ቃሌ ሲሉ ሸውዓተ ጊዜ በወርቅ ከምዝ ተኸለዐ ካብ ዝተኸለዐ ብሩር ዝጸሪ ይሉ ስለነቶም ናውዝ ቃል አምላኽ ብዘሎ ቃሉ ኩሉ ኢሉ ነቶም ናውዝ ኮልኻ ዋልቶም ስለዚህ ቃል እግዚአብሔር ዋልታይ ቃል እግዚአብሔር በመዓር ተመሲሉሉ قال እግዚአብሔር ብዙ ሕክነብል ንኽእልና ማሐወይ ሳይ ክብርን ኢየሱስ ይኹን ኣብዝናትኩም ይኹስኽ ዝምላአሉ ገለገለ እንተዘይ ኮይኑ እሱ ዩቲ ቃል አምላኽ ሓደ ብስትንፋስ አምላኽ ዝነፈሰይ ክብርን ኢየሱስ ይኹን መጽሐፍ ቅዱስ ታይሎ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ በጣም ደስ ትብለና ቃል አላ ፍቅር ምዕራፍ 3 ካብ 16-17 እቲ ናይ አምላኽ ሰብ ትብል እቲ ናይ አምላኽ ሰብሲ ንሰናይ ግብሪ ዘበለ ፈጺሙ ተዳልዩ ፍጹም እንትኾንሲ መንፈስ አምላኽ ኢንስፓየርድ ገበሩ ከምዚ አዳም እዚ ሰብሲ ብጭቃ እግዚአብሔር ሰሪሑ ኢንስፓየር ይቆገሮ ምስ በለሉስ ህያው ሰብ ኮይኑ ክብርና አምላኽ ኢየሱስ ጎይታይ ህያው ነፍስ ኮይኑ ስለዝበለሉ ህይወት ዘሪዩ በዓል ኮላሊት ገለስ ጭቃ ይነር በዓል ልብ ገለስ ጭቃ ይነር በዓል ሳምቦ ገለስ ጭቃ ይነር በዓል ዒንትናስ ጭቃ ይነሩ
كل كوتش كاينه إذا حجي نبلو دلنا متنتات أمره قالين نبلو دلنا بزلور استاتسي كله شقاي እግዚአብሔር በጭቃይ ሰሪሕ መር መትንታት አይሰራህ አው ውሽጥ ትንፋስ አምላክ ግን ኩሉ አሜን ኩሊት አለው ልብ አለው ሳምባ አለው አይን አለው ኩሉ ነገር አለ እንታይ እስኪ ምንጭን አይሰብ ትንፋስ ሰብ ትንፋሱ ካው ተውጪኻ ወይት ጭቃል መሬት ይኻና መሬት ምለስ ይኻም ሲሎ ልክ አኹም ድማ እትናይ አምላክ ሰብ ይሎ ንሰናይ ግብር ዘበለ ፈጺሙ ተዳለ ፍጹም እንትኾንሲ መንፈስ አምላክ ዝነፈሰ ጽሑፍ የለ ንምንታይ ኢሎ ንትምርት ኢሎ ሓደ ንተግሳጽ ኢሎ ንመቕናዕ ኢሎ نتصدق له نمأدب نسنا يقبل زبله كله يتقبل قال أملاك حدا خبزي متين عندنا تلكات قال أملاك مالت أب كله كنتاتنا هوت كنتاتنا ينابرة كنتات حادار ناي كله متاعنا بملؤه زت أقلله ناي إجزابير ملأختي كبرنا يسوع يهون مخنياته استنفاس أملاك زنفسي أب إبراهيم معرف 4 خازيات ها استنفاس زبلنا هنا نتقلنا دلنا قال ايت دمان تايلنا نيرنا ابراهيم معرف 4 فول 10 قال يلو هياون مسلتني قال املاخسي هيوت አለው ከምዛ አንተ ወይ ተዛረብና ያደ ኮነሲ አብዝስ ይወታል አብዚ ጽሑፍ ዝስ ይወታል ናይዚ ጽሑፍ ህይወት መርካብ ዳንበር ዝስ ይወት ህያው ይኖ በቃ زي ما وت انت لو قال املاخ هذا معلتك تموتي خنا يا املاخ سوري كتموتي خنا بويتا كده من كتموتي إذا كنا يموت سعرينا كتيلوت عم بابا يرقف قال እግዚአብሔር ግራ ዘላለም ይነበር ስለዚህ ንዘላለም ዝነብር ቃል ህያውን መስለጠ ካብ ክልተ ዘአፍ ሰይፍ ዝበልህ አብ ነፍስን መንፈስን አብ አካላትን ሐሳብን ዝፈርድ እንታይ ሎሲ ምፍልላይ አካላትን አንጉዕን ኮይሎ በስማ ምፍልላይ አካላትን አንጉዕን ሐሳባትን ዝፈላለይ ሎ ቃል አምላክ ህያውያ استنفاس أملاك زنفسه يتصف سلزق على أملاك أبزخ أنتي استنفاس أملاك كم زنفسه هيوت أملاك كم زلوينا نقلت زلنا خبرنا أملاكهم أو أنتي كن نزار من دلي كابزين استزاربنا يعني إشتي فليك كتب التخيل ناي متحف ناي قال أملاك دراسي منفس قدسي أوكي دراسيو بسبب استدرس صحف يكون قل درست تصحف خلو دايركت خاب امرهم يمصحف اوكي ግን መንፈስ ቅዱስ ንቃል አምላክ አብዝ ምድሪ ከደርሶ خلو በሰለስተ መንገድ ይደርሶ ቀዳሜት በመንታይ ደርሶ ሆቴል ካኒ ኩላትና ከም ተፈልጦ መጽሐፍ ቅዱስና ከም ተዓንተ ወይ ሰናይ ሓወይ ዝበሎ መጽሐፍ ቅዱስና ብሉይን ሓድሽናል ብሉይ ኪዳን ማለት እቲ 39 መጽሐፍቲ حدش كيدان مالت كاني إسنا شوعة المصحفتي زي ناي مصحف قدسنا قرصي بولي كيدان مالت قدمي غويتانا مدحنا يسوع كريستوس ام مسقل مسقالو نغويتا يسوع كريستوس زغلط قالاتي تاي ممصا غويتا يسوع كريستوس زغلط صحفاتي تا بولي كيدان حدش كيدان مالت كلاي بكريستوس يسوع دحر مسقل زلو قال كا حدش كيدان نبلو مالت كبرن يسوع يهون اوكي كم زند دحر كوينو حدش كيدان كتصحف كله already person ስለዝሆነ መንፈስ ቅዱስ ማለት ሙሉ አብ ሐዋርያት እንታይ ገሪ ጅናምነት ሐዋርያት ኢልና ንገልጾም አለ ሐዋርያት ናይ ተገንሸላለ ሐዋርያት ናይ ማህበር አምላክ አለ ሐዋርያት ወይ ካነቶም ናይ ጌታ ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርቱ ወይ ካም ሐዋርያት ዝነበሩ ግን ምኽረ አምላክ ይአትዮም ምኽረ አምላክ ማለት revelation በቃ ሙሉ ፍልጠት አምላክ ሲ አብ ሐዋርያት እትዮ ስለምታይ ቃል አምላክ ስንፋስ አምላክ አለዎ ህይወት አለዎ አይአርግኒ ንዘላለም ይዝነብር አይምርመርኒ ሁሉ ጊዜ ግን ይምርመረካ ይውሽጣ ቃል አምላክ ታይዲ ኮይኑ ተልካንኮ ቃል አምላክ ዚ አብ ሐዋርያት ሲ በሙሉ አእምሮ በሙሉ ነፍሶ መንፈስ ቅዱስ ይተቆጣጣሮ ንምንታይ ዓላማ መሲልካ ነዚ ሕጂ ዘሎ ጀነሬሽን ነጽባሕ ደሎ ጀነሬሽን ነት ሚሊዮናት ዓመታት ዘሎ ጀነሬሽን ስለዚ ሐስብ እዩ ሐዋርያት ስፔሻል እዩ ካባና ስፔሻል ዝገብሮም ታይትልካ ሙሉ ምኽራ አምላክ አትዮ አሜን ዝንታይ ይባል ሬቨሌሽን ይባል ነዚ ሬቨሌሽን ዝኾነ ምኽራ አምላክ ካ ሰብ ክሳብ ዝኾኑ ክጋገዩ ስለዝኽእሉ ሰብ ኩሉ ግዜ ኣብ ጽሑፍ ክጋገይ ይኽእል ገለገለ ሰባት ሰምዒ ኣብዚኣስ ተጋገዮም ኣለዉ ከምዚኣ ክገብርዋ ነይርዎ ቢሎም ዘእርሙ ሰባት ኣለዉ ኣብ ዘመን እዚ
نقال أملاخ مقرام مالت نتهم نايجنش الهواريات أما تحف كل استتصحف مقرام مالتكو نتمخرا أملاخ مقرام سبايكم كتر مخرا أملاخ يخاطر مغناتو الساتهم ملؤ مخرا أملاخ زاتهم نتمخرا أملاخ من أنت خي جاجي حدا نقدر تتقيم زحج زبلنا إنسبير جيرو نعم تاي كيروسكي كافي هو نابصح كتصحفوا نابصحف كتف أقوله سباي تتقمندي أداو سب تتقيم أمره سباي تتقمندي أمره سب تتقيم حساب سباي تتقمندي حساب سب مبر تتقيم تستقم الله فيدل تستقم الله حساب تستقم الله جلجن أولو سايكونا بيترو سايكونا يوحنا سايكونا كالوت بعل ماتيا سايكونا من داتيلكا أتي ملؤ بملؤ تقطعت يروم زنا برا منفس إنسبير جيرو زي صحف زي أتمخر أملاخ نافيدل زي تغيره ويكا استتفق صحف كبرني يسوع يهون سلازي نحن دما بز عينت منقد ندحر متينا كاب قال أملاخ دما نحن تاين نركب إنلايتمنت نركب إليمينيشن نركب برهان نركب كبرني يسوع يهون نحن هم برهان كنركبون كان منفس قدس مغنياتو نايز دراسي سبا يكونن منفس قدس يهون زياده ما كم توساخيت كابتناتكم زبلكم ما حساب توساخيت حساب مغنياتو بزح حساب قال أملاخ كم يتصحفوا متى يتصحفوا حق ديخه حق دي قال أملاخ انتايو قاليلو سب بتعمي اب استوازاغد داتو مالتي ግን መጽሐፍ ቅዱስ ከምኡ ከም ዘይኮነ ናይ እግዚአብሔር ቃል ምኽራ አምላኽ ምዃኑ ናይ እግዚአብሔር ቃል ፍልጠት አምላኽ ምዃኑ ናይ እግዚአብሔር ቃል ዝተሰወረ ነገር ምዃኑ አብሉይ ኪዳን ድሕር ከይድናውን ሙሴ ኣብ ዘጻት ምዕራፍ 33 ፍቅዲ 23 ተኸይድና ሙሴ እዚ ናይ አምላኽ ሰብ ኣብ ስራሕ ስራሕ ዝብለኩም ባሕሪ ኤርትራ ጨደደ ዋ ሙሴ ማለትኩ ካብ ጎሕሲ ማይ ዘውፀ برني قوتات زمجبة كده وانتم سمسوا ما يأرجن اكو كأوزع بتأمرات اكو يلا انتهي بتأمراتي مخري 4 عامات اكو حتى نفسي تفقت حق مسمات اي نفسها تفين 4 عامات حتى نفس غيت ف بنايك زيابير كبر استتصره كم مرة خلص نعيز جرمن ماله نموسه نجزيابير نيم زمارو السبز حدا معلت تاي لحد تحاتيته اب قدمي خا موغس انت دارخيبه بسميك انت فليت كان نسي كبر خاريني له تايلوش كبر يريسب بهوت هينبرني تاك اي كتري انني خايل غنا خايلو ابز طقاي بوتا الله ابز طاس معرف 33 فقد اسراء كاب 17 تخساب 23 تعذبتنا اتيوم كريو دس يبلن ابز طاس معرف 33 كاب 17 تخساب 23 ግን ከም ዝበልኮ ابز طقاي بوتا الله يلو اب تخوخ حبا كايلو اب تጭዳድ ከውخ حبا كايلو غنا خايلو قطعك تريني خال دحريك تريني خال دحريك تريني خال بمبال طرحسي ملو كلت شحن 500 عامت زوسد ذا فترة بملو عالم كم يجرا 5 سرحات عالم كم يلا 5 فترات برخان طرايان كم زنبرت من دفلتاي مجمريا سماين مدرن فتره مسبلس مدرن ما برخان طرايان نبرت يبل مدر برخان طرايان كم زنبرت مجمريا سماين مدرن كم فتره فلطو يلنكو ግን دحريو بمرأي طرح موسيسي علم مجمريا سماين مدرن እግዚአብሔር كم زفطره بقداميت معلت خمس جبره خمس جبره ادم كم استغاغي قد موسى نغيرنا وا تفلط ليلا نانا كو موسى نغيرنا ادم تغاغيو حاتيات زغبره ادم يلنا تقبلنا من نغيرنا ادم كو صحف انا تغاغي بلنا ادم وادم ونا صحف كم تقربون يفلط ناي بعل ابراهام ناي بعل يوسف ناي بعل يعقوب تاريخ ناي بعل يساق تاريخ بفيجن يلكع كم برهان يريو برهان يريو كون لايت يكوريو قدم 2000 عام كيدوس دحريو مبرايو طرح قريتو ስለዚህ زغال املاخ زي ህይወት ብዙሓት ዝልውጥ አሜን ናይ ብዙሓት ሰባት ታሪክ ዝቀየር ዘይሸራረፍ حق ኢለ ኢላ አምላኽ አሜን ማለት መጽሐፍ ቅዱስ ቃልካ حق በተሐቅ ዝኾነ ቃልካ እንታይ ገበረም ቅዱስ ክብረን ኢየሱስ ይሁን ጎይታ ይባራ ሐድሽን ብሉይን ኪዳን ቃል አምላኽ ሐድሽን ብሉይን ኪዳን ድማ ታይተልካ ህይወት አምላኽ ዘለዎ استنفاس አምላኽ ዝነፈሰው ጽሑፍ እስኪ فان حوياو تملؤ تلك أملاك كبريخنا زجرني أمل حوي مس حسرت جزينا لومي خنجلت أنا طرحنا خنجلت أمبر قال أملاك من يزبل عزيز سفح ناتو تخات على كلاس حتى نلبات على عامة وقت ما هروت خل لعديو عزيز عمي وتمرتي عمي برهان زلون جزينا نمتكعم جن أنت هيكمل دلي قال أملاك بزح
قانوناو مسفرتي أمالي وزحلفه كابتي حدا زجر مني بقى الأملاخ كدنا زجبرنا خاماني الحوي قال زي أمير عبب بينو زمانات زنبرو السبع زي فالوتو زصحفو قلنا هاد حدو تملالي أزغي إساس دنقل كتولد يا زي أبير كاب سماي تمرت خبكم يو دنقل كتولد يا الومسي ما تيوسكا دنقل ولداي تقربي حكي نبيات تزاربو عشحات عمتات زليلو فتصامي يخركبو مولات حسابات ستقطعطي موزخيد ስለዚህ ኣብ ዘመኑ ኸ ሰባት ይኹኑ ሰይጣን ዝደረኾም ሰባት ይኹኑ ክፉኣት ሰባት ንቃል ኣምላኽ ከጥፍኡ ንቃል ኣምላኽ ቫሊ ኸስኑ ተቃሊሶም እዮም ግን ቃል ኣምላኽ ክስዕሩ ዝኽእል ሓይሊ የለን ያ ቃል ኣምላኽ ቃል ምናልባት ኣገዳሲት ነጥብ ኩሉ ተኻሊልና ስለዝኾና كمل نزدلي قال እግዚአብሔር ሰማይን ምድርን ፈጠረ ይልጅምር እንሆ ሰማይ ሐለፈ ተነበረ ሰማይ ሐሊፉ ተነበረ መሬት ሐሊፉ ሐዲስ ሰማይ ሐዲስ መሬት ኮይኑ ይሉት ካብ ፍጥረትና ጀሚሩ ክሳብ ካላይ መስራት ጎይተና ሰም ወዳት ዓለም ሳዕ ካላይ ፍርዲ ብሙሉ ምኽራ ኣምላኽ ወጽሕፉ ዘድሊና ፍልጠት ኣምላኽ ብሙሉ ዝገርመኩም علم كانت متحف قدس زحنت تصلا مسمر ولا حنت نتبي نيمان ويش نصقم يوصف اميزي كلام لخ زمانات ستقلل فلتت املاخ مخرا املاخي من يلحم كله تصلا فسلازي ولا انا امر اوسب ناستو على سب كذا النقد القالي وا تمسيت كاديت ودو ولا تعمقتنا يتحسبات ماراخي سلازي እግዚአብሔር ቃሉ ስለዛበልና ቃሉ ኸንፈልጥ ቃሉ ኸንርዳ ዕድል ስለዝረኸብና በሐቅ ዕድለኛ ሃቲና በሐቅ ኣነም በዝጋጣሚ ኣማኒኤል ሓወ ምዝቃል ዘይተላለየነ ዝቃል ዝኸመሙ ዘይደፈረንተ ለኸታብዑ ይደሊ ያ ካብለሽ ያ ጌታ ይባርክ ብሩኽ ኢኻ ያ ኦኬ ሰንቺ ሓወይክ ይገርም ቃል ኣምላኽሲ ኣምላኽ ብመንፈሱ ነፊስዎ ብቅዱሳን ሰባት ተጻሒፉ እንተይልናዮ ከምዚ ክትብልዎ ጸናሕኩም ዘገርም ዝኾነ ሓሳብ ብፍላይ ዝሰምዕዎ ዘለው ቅዱሳን ብሩኻት ኣሕዋትና ኣዝዩ ዝጠቅምን ዝሃንጽን ስለ ዝኾነ ማለት እዩ ዋይትልካኒ ጎበዝ ሲሉ ኣብ መዝሙር ክዛረብ ከሎ ኣብ 19 ስታይልስ ጎበዝ ሲ ንመንገዱሲ ብምንታይ የንጽሕ ኢሉ ከም ቃልካ ብምጥንቃቕ ኢሉ ስለዚህ ንነፍሱሲ ብቃል ኣምላኽ ምጥንቃቕ ሕጂ ጥቕምታቱ እንታይ እዩ ማዕልያ ዘይብሉ ኣቃል ኣምላኽ ጥቕምታቱሲ ማዕልያ ዘይብሉ ማለት እዩ ግና ቃል ኣምላኽ እቲ መጀመርታ ግን መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ጽሑፍ ምዃኑ ሰብ እንታይ ክገብር ኣለዎ ክርድኦ ከስተውዕሎ ኣለዎ ማለት መጀመርታ ምርዳእ ስለ ዝመጽእ ብድሕሪኻ ምስትውዓል ስለ ዝመጽእ ስለዚህ ሙሴ ነቲ ዝነበሮ ሙሴ ማለት ነቲ ዝነበሮ ዘይኮነስ ነቲ ዘይነበሮ ከጽሕፍ ዝኽእል መንፈስ እግዚአብሔር ወሪዲ እንታይ ገይርዎ ኣጽሒፍዎ ሕጂ እዚ ዓይነት መጽሓፍ እዩ መጽሓፍ ቅዱስ ንብሎ ዘለና ስለዚህ ስቕልና ይኮነ መጽሓፍ ቅዱስ ቃል ኣምላኽ ካብ ካልኦት ሚልዮን ልዕሊ ሚልዮን ትሪልዮን ዝተፈላለዩ ናይ ቁጽሪ ክንጽውዕ ንኽእል ኢና ምስ መጽሓፍ ቅዱስ ግን ክወዳደር ኣይከኣልን መጽሓፍቲ ኣብ ዝምድር ዘሎ ማለት እዩ ግና ተወዳዲሩ ክበጽሖ ኣይከኣልን ክብለኩም ብቁጽሪ ይኹን ብቁጽሪ ባህላይሲ ናይ ገጻት ዘሎ ቁጽርታት ዝተፈላለዩ ቁጽርታት ወይ ልዕሊኡ ብዙሕ ዘለዎ ቁጽርታት ወይ ሞቲቬሽናል ዝገብረካ ጽሑፋት ንምድራዊ ነገር ክጠቕመካ ዝኽእል ጽሑፋት ኣዝዩ ማለት እዩ ዋላ ኣጋንንት ጽሓፍዎ ጽሑፋት ወንሲ ኣብ መንፈስ ኣምላኽ ወይ ከዓ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ መጽሓፍ ቅዱስ ምስ ረኸቦ ግና መወዳደርቲ ከም ዘይብሉ እዩ ኣሜን ስለዚህ ስዒርዎ እዩ ዝወፅእ ማለት እዩ ኣሜን እቲ ምኽንያት መንፈስ እግዚኣብሔር ኣሎ ማለት ባዕሉ ኣምላኽ እንታይ ገይሩ ከምዚ ገይርኩም ጽሓፍዎ ኢሉ ኣጽሒፍዎ ኦኬ በቃ ታ መንነት ቃል ኣምላኽ ትብል ሓሳብ ኩላትና ዘለዓልና ርእስቲ እሱ እዩ ምኽንያቱ ጽቡቕ ጌርና ኸዓ ገሊጽና ክብርን የሱስ ይኹን ጎይታ ይረዳእና ኣሎ ምሕረት ኣምላኽ ይበዝሓልና ኣሎ ካብኣ ድማ
زي أبا خلنا دم حنتر استلعلنا ديسكاس نجبرنا أب سلطان كلام لخ زلنا مردع كم يمثل أب سلطان كلام لخ ما كلام لخ سلطان سي كسا كندينا نردع